کافی بندیاں نے سوال وی آئے سن کہ تساں والی بال جیڑا کھیلنے وی آئے ہو خود؟ میں تقریباً 14-15 سال والی بال کھیڈیا ہے خود۔ تساں اپنی زندگی والی بال کھیڈیا؟ بس کوئی گھٹ ودھ، کوئی شوق نہیں۔ میرے بزرگ بہت اچھے والی بال نے پلیئر سن۔ اچھا، ہاں۔ تساں نے بزرگ رہے بزرگ میرے، ہاں۔ تساں کونا کھیڈے؟ نہ، نہ، میں نہ کھیڈے۔ والی بال گیم ہے، اس نے متعلق تساں کیا آخنے ہو؟ تساں خود کھیڈے ہوئے گیم؟ میں 10 سال گیم کھیڈیا ہاں۔ والی بال کھیلنے رہے ہو؟ جی، والی بال میں خود کھیڈیا 10 سال۔ کیسا محسوس کیتا؟ بہت اچھی گیم ہے، اگر اس کی گیم کرتا کھیڈیا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اس ٹائم اساں موجود ہاں پلاک اڈا نے مقام پر۔ اتھا ایک والی بال نا ٹورنامنٹ ہے اور اساں نال موجود ہیں چاچا جاوید صاحب اور جیڑا علاقہ ہے پلاک اڈے نا، اتھی تعلق رکھنے ہیں، اسے جگہ نے۔ تے والی بال جیڑا ٹورنامنٹ جیڑا اتھا مہمان خصوصی ہیں اور اساں نال اسپیشل گفتگو کرساں والی بال متعلق۔ تساں پتہ کہ اساں نی جیڑی ہے ینگ یونین جیڑی ہے، او والی بال طرف بہوں کھیڈی رہی ہے۔ اساں والی بال متعلق پچھساں تے باقی انہاں نال گلاں باتاں شروع کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا کیا حال ہے، ٹھیک ہو؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک جی۔ چاچا سب نوں پہلے اساں شکریہ ادا کرنے آں جیڑا تساں اساں قیمتی ٹائم دتا۔ تے اچھا اے دسو کہ والی بال جیڑا ٹورنامنٹ ہوئی ہے، اس نا کیا بیسیکلی مقصد ہے؟ کس نے، کوئی یاد نہیں ٹورنامنٹ ہوئی رہیا؟ والی بال اے ماڑے سنگی سن آصف تے ندیم۔ اچھا۔ انہاں نے ناں پر اے منعقد ہویا۔ ٹھیک ہے۔ تے اے بہت اچھا شوق ہے۔ تے بچیاں نا ایک شغل نا ایک تفریح نی جگہ ہے، تے نالے ایک برے کماں تے بچی جانے۔ اچھا۔ تے والی بال ہر بندے کی اساں تے ایہہ دعوت دینے آں کہ ہر بندہ کم از کم برے کماں تے بچے تے والی بال آلے پاسے شوق کرے۔ اچھا۔ ٹھیک ہے۔ اے دسو کہ اتھے جیڑا ٹورنامنٹ تساں کرائی رہے ہو، اس نے کتنیاں ٹیماں سن؟ اس نے جو ٹیماں سن اٹھ۔ اچھا، اٹھ ٹیماں سن۔ جی۔ اس اپنے ایریے نے سن یا کوئی ٹیماں باہروں ہوئیاں؟ دو باہروں سن۔ اچھا۔ ڈھانگری تے جرائی آلے۔ اچھا۔ تے بقایا اپنے نٹاں آلے سن۔ اچھا، تے ہن انہاں نا فائنل شروع ہے۔ ٹھیک ہے، تے بالکل۔ اے سامنے تساں نے لگے آ۔ بالکل، فائنل جیڑا میچ شروع ہے۔ تے ماشاءاللہ ٹورنامنٹ کافی زور شور نال ہوئی رہیا۔ جی۔ تے باقی دسو کہ جیڑا نا والی بال گیم جیڑی ہے بڑی اچھی ہے اور اس نے وچ سیاست بھی بڑی ہے، اس بارے تساں کیا آخنا چاہنے ہو؟ اساں سیاسی حوالے نال ہر بندے کی ایہہ دعوت دینے آں کہ کم از کم سپورٹس مین نال سپورٹ کرو۔ اچھا۔ تاں ہر بندہ کم از کم ایک گراؤنڈ ہونا چاہیے نا، جیڑا اے بچیاں کی تفریح نا ایک وے، تاکہ بچے ساڑے جیڑا برے کماں تھی بچی جانے۔ بالکل۔ تے نالے ایک شوق نے پاسے مگن لگا رہنا انہاں۔ بالکل۔ سمجھی گیو؟ تے اساں تے ایہہ ہر بندے کے ریکویسٹ کرنے آں کہ کم از کم اس ایریے چ ایک آدھ گراؤنڈ ہونا چاہیے نا۔ بالکل۔ تاکہ ایک پلاک نی ایک پہچان ہے، پلاک ایک بشارت شہید نے نام پر پہچان ہے۔ ساڑا ایک بڑا کلب جیڑا ہے او بشارت شہید سی، ٹھیک ہے۔ تو اس تی بعد بے شمار کلب بنے، لیکن پہلا نام بشارت شہید سا، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اساں نے جیڑے نا گراؤنڈ وچ کافی زیادہ رونقاں وی لگیاں ہونیاں نا۔ ہر شام نے ٹائم جیڑا کافی زیادہ اساں نے جیڑے ینگ یونین ہے، او والی بال گیم کھیلنی ہے۔ جی۔ پر پہلے کھیلنے ہونے سن کرکٹ، اور گیماں ہونے سن، پر زیادہ عوام جیڑی آئی والی بال پر آئی ہے، گیم جیڑی ہے۔ والی بال کرکٹ نے لحاظ نال اس وقت بہت عروج پر ہے۔ اچھا۔ کہ اس کی ہر علاقے چ پسند کیتا جانا، خاص طور پر یہ پوٹھوار پنجاب نا بہت زیادہ ایک کلچر ہے۔ بالکل۔ ساڑے لوک نقل تے کرنے ن، لیکن اس جگہ نہیں پہنچی رہے۔ بالکل۔ لیکن پھر بھی ساڑے کول کشمیر نے بہت اچھے نامور پلیئر ن، تحسین مغل ہے، قاضی کلیم صاحب ہے، یہ اجے پلیئر کشمیر نا ناں ایک زندہ رکھے آ۔ تے اور اساں انہاں نی پوری سپورٹ کرنے آں۔ تے آئندہ بھی انشاءاللہ بڑے میچ کرانے کی کوشش کرساں۔ تے ہر بندے کی دعوت دیساں کہ ساڑے نال تعاون کرو۔ چاچا، تساں جیڑا نا والی بال نے، جیڑا نا اے جیڑی والی بال گیم ہے، ہر میچ پر ہونے ہو تساں، ٹھیک ہے، میچ تکنے بھی آئے ہو، کافی بندیاں نے سوال بھی آئے سن کہ تساں والی بال جیڑا کھیلنے بھی آئے ہو خود؟ میں تقریباً 14-15 سال والی بال کھیڈیا ہے خود۔ کھیڈیا نے؟ جی ہاں۔ اچھا، تساں والی بال پھر مڑی تے چھوڑ دتا؟ ہن اس وقت جیڑا نا میں اس نے چوں ریٹائرمنٹ کیتی۔ اچھا۔ کہ یہ بچے جیڑے نے بہت زیادہ نے ساڑے کول۔ جی۔ چلو انہاں بچیاں نا بھی حق ہے کہ یہ تساں پلیئر جیڑا بنن۔ والی بال کھیلنے سو کیسا محسوس کیتا تساں نے؟ اس وقت کی تے اس وقت کی بڑا ایک تبدیلی ہے۔ اچھا۔ اس وقت جتنا اساں کی پیار لبھا نا، غربت ہونے کے باوجود اس وقت ہر بندہ ایک نخرے پر کھیلنا لگے، ہر بندہ پیسے نظر پر کھیلنا۔ اساں نے جسلے دور سی نا، صرف ایک پیار نی نظر نال کھیڈے آں۔ اچھا۔ اساں بے لوث سارے کھیڈے آں، جتنے بھی ساتھی ساڑے کھیڈے نا، خاص طور پر اللہ جنت نصیب کرے، ماڑا بھائی آصف فوت ہوئی گیا۔ اے تے میں ہر جگہ، اساں ہر میچ وچ اپنی ٹیم کی انشاءاللہ فتح دلانے رہے آں۔ سمجھی گئے؟ بے شک، تے ماشاءاللہ والی بال بہت اچھی گیم ہے، کافی زیادہ جیڑی ساڑی ینگ یونین کھیلنی ہے۔ تے جیڑے اساں علاقے نا کوئی جیڑا مڑا جیڑا وے، او چنگا کھیلی رہیا وے، سو اسی سپورٹ کری رہے ہو، کون ہے؟ ینگ جنریشن نے لحاظ نال تے اے ساڑے کول اے مڑا اڈے نا ایک ابرار بالا آ۔ بالکل۔ تے ہور نکاش ہے ساڑے کول، ندیم ہے۔ اے اچھے۔ اس وقت ساڑی جیڑے خاص کر پلاک نے ناں پر جاؤ نا، تے اے بچے اچھے کھیل رہے۔ ماشاءاللہ، بالکل، اساں نے جیڑے نا پلاکاں نے بے شمار وی بچے جیڑے اچھے کھیلی رہے، تے کہنے او باہر نکلسن، اوپن میچ کھیڈسن۔ انشاءاللہ انہاں نا حق وی بننا آ۔ اچھا۔ کہ باہر کھیڈنے تے جانے وی ہے، جس طرح انہاں نی گیم ہے، اس نے مطابق، اپنی گیماں نے مطابق جانے کھیڈنے تے، لیکن انہاں نا حق وی ہے کہ باہر جائی تے کھیڈن، سمجھی گئے؟ پلیئر تاں نکلنا کہ باہر جائی تے کسے نی نظر گیا کھیڈسی تے۔ جی بالکل، ماشاءاللہ اچھی گیم ہے والی بال، پر اس نے سیاست وی بہوں ہے۔ سیاست نی وجہ تو ساڑے جیڑا نا پٹھوار نی شان چوہدری محسن فاروق سموٹ جیڑا اس دنیا فانی تو پردہ فرمائی گئے، تے انہاں نے بارے تساں کیا آخنا چاہنے ہو؟ اللہ پاک چوہدری محسن کی جنت الفردوس میں اعلیٰ مقام دین۔ آمین۔ او ساڑا ایک جگری یار سی، بہت زیادہ ساڑی عزت کرنا سی، اساں اس نی عزت کرنے ساں۔ اگر ساڑے اس کشمیر نی پہچان بنیا سی تاں خطہ پٹھوار نا چوہدری محسن سی، جس اتھا اچھی تاں اساں نے لوکاں کی گیماں دسیاں۔ آج تاں آپو خاک ہوئی گیا، لیکن ناں اس نا اللہ پاک زندہ رکھسی تے انشاءاللہ قیامت تک اس نا ناں زندہ رہسی۔ انشاءاللہ۔ سمجھی گئے؟ انشاءاللہ اس تو بعد وی جیڑا نا ہور وی انہاں تو علاوہ وی ہور وی پلیئر ہیں، تحسین مغل، فخر ناڑ، ٹھیک ہے، جنہاں نے تساں زیادہ سپورٹ کرنے ہو، انہاں نال ہونے ہو، اس نی کیا وجہ آ اے بندے بے شمار نوٹ کرنے رہنے؟ تحسین ایک پہچان ہے کشمیر نی، او ایک پورے علاقے چ جائی نا تے او پاکستان نی سطح پر وی کھیلنا آیا، ٹھیک ہے۔ تے اس نے نال اساں نا اس لحاظ نال سپورٹ ہے کہ او کم از کم اے نہ ذہن لا کہ بھئی میں کشمیر نہ ہونے ناطے ماڑے نال کوئی بندہ نہیں کھلتے آ۔ اساں تے اے ہے کہ اس نے کوئی گروپنگ والی گل نہیں، کئی بندے تے ذہن لانے نے فلانے گروپ ہے نہیں، تے اساں گروپے شروپے نی گل کوئی نہیں ہے۔ اساں نا ایک پیار ہے، تے اساں نا ایک شوق ہے، جیڑا ایک پلیئر ناں زندہ کرنا، اساں اس نی سپورٹ کرنے ہیں۔ ماشاءاللہ، اچھی گل ہے، جیڑا پلیئر اچھا کھیڈا اس نی ہمیشہ سپورٹ کرو تساں۔ تے ماشاءاللہ ٹورنامنٹ جیڑا زور و شور نال جاری ہے، باقی تے کیا انعام ہے اس ٹورنامنٹ پر؟ اے ٹرافیاں ہی ہیں، تاں ہور کوئی نقدی انعام ہوسی۔ نقد انعام ہوسی۔ جی۔ کیا انٹری سی ٹیم انٹر کرنے نی؟ کوئی نہیں۔ انٹری کوئی نہیں سی؟ فری سی۔ اچھا، جی۔ فری انٹری سی۔ انہاں نال کوئی والی بال گیم نے متعلق گلاں باتاں کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ جی۔ سب نال پہلے اساں شکریہ ادا کرنے ہیں جیڑا تساں اپنا قیمتی ٹائم اساں دتا تے اے جیڑا ٹورنامنٹ پر تساں مہمان خصوصی اتھا بلایا نے، تے اس والی بال گیم نے متعلق تساں کیا آخنا چاہنے ہو؟ اساں اے آخنا چاہنے آں کہ والی بال ہے یا کرکٹ ہے، اچھا۔ جتھا وی کھیل دے میدان آباد ہوئے نا، اتھا بیماریاں اور ایہہ وباں جیہڑیاں نا کم اچھنیاں۔ اس لحاظ نال اساں اے بچے سارے کھیلنے شوق کرنے نا۔ می تاں سچی بات ہے، والی بال نا شوق نہیں آ، لیکن اے ہے کہ انہاں بچیاں شوق تکی تے اساں انہاں وجہ تو اتھا آئے ہوئے آں، انہاں سپورٹ کرنے آں تاکہ بچے مطلب ہے کہ گیماں وغیرہ کھیلنے رہن۔ تساں اپنی زندگی والی بال کھیڈیا؟ بس گھٹ ودھ، کوئی شوق نہیں۔ میرے بزرگ، اچھا۔ بہت اچھے والی بال نے پلیئر سن۔ اچھا، ہاں۔ تساں بزرگ رہے بزرگ میرے، ہاں۔ تساں کونا کھیڈے؟ نہ، نہ، میں نہ کھیڈیا۔ اچھا۔ ہاں۔ تے جیہڑے اساں نے علاقے نے جیہڑی ٹیماں نے، انہاں نے بارے تساں کیا آخنا چاہنے ہو؟ ٹھیک ہے جی، ماشاءاللہ، اچھے کھیل پیش کری رہے نا۔ تے شوق ہونی ہر بندے اپنا، کوئی اچھا پلیئر ہونا، تھوڑا کوئی نارمل ہونا، بہرحال بہت اچھا مزہ آئی رہیا۔ گیماں تکی رہے اساں۔ گیم تکی تے کیسا محسوس ہونا سی؟ زبردست جی۔ اچھا۔ خوشی ہونی ہے سب تو پہلے کہ اپنے بچے کھیلنے نے۔ ماشاءاللہ۔ تے اس وجہ تو اساں اے چاہنے آں کہ انہیں جتنی سپورٹ کرساں، بچے جیہڑے نا اتنے خوش ہوسن تے اگے نکسن۔ بے شک۔ تے اے جیہڑا والی بال ہے، اس گیم وچ سیاست وی ہے، سیاست نے حوالے نال تساں کیا آخنا چاہنے؟ جی، سیاست تے اس ویلے ہر جگہ موجود ہے، ہر علاقے اندر ہے۔ یعنی سیاست نی وجہ تو سارے کھیل تقریباً ختم ہوئی چکے ہیں۔ اساں اے ہر بندے اگے اپیل کرنے آں کہ کم تو کم جیہڑا نا کھیل نے دنیا وچ، اس وچ سیاست نہیں ہونی چاہیے۔ بے شک۔ تے اگر سیاست ہوئے تو پھر کھیل نہیں رہن لگا۔ تے اساں اپیل کرنے آں کہ اس نے اندر سیاست آننی نہیں چاہیے۔ ہاں جی، بالکل، اساں نال موجود ہیں چاچا رزاق صاحب، جیڑا اتھا پلاک اڈا نے مقام پر جیڑا ٹورنامنٹ ہوئی رہیا، اتھا مہمان خصوصی ہن، تے اتھا آئے ن، تے والی بال جیڑا اساں پتہ ٹورنامنٹ ہوئی رہیا، اس نے بارے انہاں کول کچھ گلاں باتاں کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک جی۔ سب نوں پہلے اساں شکریہ ادا کرنے آں جے تساں اپنا قیمتی ٹائم اساں کی دتا آ۔ تے اے دسو کہ جیڑا اے والی بال ٹورنامنٹ ہوئی رہیا، بیسیکلی اس نا کیا مقصد ہے ٹورنامنٹ کرانے نا؟ ٹورنامنٹ کرانے نا مقصد تو بہت سارے نے، اگر سوچیا جائے تے۔ ایک تے انجوائے بھی ہونی ہے۔ بالکل۔ باہروں لوگ بھی اچھی انجوائے کرنے، اس تو بعد بچے جڑے نے غلط کماں تو، غلط چیزاں تو بچنے نے۔ یہ گیم کرنے، شغل کرنے نے اچھی گل ہونی ہے کہ اپنے شغل کرن، 2-4 گھنٹے پڑھن بھی، 2-4 گھنٹے کھیڈن، بے شک۔ تے باقی برائیاں تو بچی جانے نے۔ اچھا۔ اس نا بہت فائدہ ہے۔ تے چاچا، یہ دسو کہ جڑی والی بال گیم ہے، اس نے متعلق تساں کیا آخنے ہو؟ تساں خود کھیڈے ہوئے گیم؟ میں 10 سال گیم کھیڈیا ہاں۔ والی بال کھیلنے رہے ہو؟ جی، والی بال میں خود کھیڈیا 10 سال۔ کیسا محسوس کیتا تساں والی بال کھیڈی تے؟ بہت اچھی گیم ہے، اگر اس کی گیم کرتا کھیڈیا جاتا ہے۔ اس نے گیم میں سیاست بھی بہوں، اس بارے تساں کیا آخنا چاہنے ہو؟ سیاست ہن ہوئی ہے، جلے اساں کھیلنے ساں، اس ویلے سیاست کون سی؟ بالکل۔ اساں گراؤنڈ نے اندر اساں ٹسل کرنے ساں اور گیم کھیلنے ساں۔ گراؤنڈ تو بعد اساں بھرا بھرا ہونے ساں۔ بالکل۔ میں اے پیغام دینا چاہنا، جتنے بھی لوگ مڑے والی بال کھیلنے آلے ہو، گراؤنڈ نے اندر ٹسل کرو گیمیں وچ۔ گیمیں تو جلے گراؤنڈ تو باہر نکلو، اس ویلے بھرا بنی جاؤ ایک دوئے نے۔ بالکل، اے ہمیشہ ہونا ہی سارا چاہیے نا۔ تے ہمیشہ سن تکیا اسی جیڑا والی بال کتھے میچ ہونا یا کتھے گیم ہونی ہے، ٹھیک ہے، والی بال کھیڈی رہے ہونے، جیڑے باہر ہونے نے، او دوسرا سیاست کری رہے ہونے، انہاں نے بارے تساں کیا آخنا چاہنے ہو؟ انہاں لوکاں نے گندے خیالات ہونے نے۔ بالکل۔ ٹھیک ہے، او جیڑے باہر بھی تے سیاست کرنے نے، او گندے لوک ہونے نے۔ بالکل۔ گیم جیڑے پلیئر کھیلنے نے، او انہاں ہی پتہ ہونا بھی اساں کس طرح کھیلنا۔ بالکل۔ تے باہروں ٹسلاں بنانیاں اچھیاں نہیں ہونیاں۔ بے شک۔ بچیاں کی سکھانا چاہینا، اچھا کم دسنا چاہینا۔ آپے جے دسنا چاہینا وے، گراؤنڈ نے اندر جت ہار لگی رہنی ہے۔ اساں وی کھیلنے رہے ہاں، بڑا، بالکل۔ 10 سال گیم کھیڈی ہے، بڑیاں ٹسلاں ہوئیاں ہن، لیکن گراؤنڈ تک۔ گراؤنڈ تو باہر نکلے آں تاں اساں بھرا ہوئی گئے ایک دوئے نے۔ بالکل۔ تے جیڑے باہر لوگ انہاں نے پیغام اے دینے آں وے اس گیم کی گیم کرتا کھیڈاؤ لوگ بچیاں کی، اس وچ سیاست نہ کرو۔ بالکل ہونا ہی سارا چاہینا۔ تے جیڑا نا اپنے جے علاقے نے جیڑے سے ینگ یونین جیڑی والی بال کھیلنی، انہاں نے بارے تساں کیا آخنا چاہنے ہو؟ ینگ یونین کی میں اے پیغام دینا وے آپے چ ایک ہوئی تے کھیڈو۔ ہن اساں جلے کھیلنے ساں اس ویلے دو نیٹ سن، اج پلاکاں نے اندر محلے چ چھ نیٹ ہن جی۔ اج چھ نیٹ ہن، لیکن چھ نیٹ ضرور لاؤ، میں نہ آخنا نہ لاؤ، اٹھ لاؤ، لیکن جلے باہر جاؤ اس ویلے تساں ایک ٹیم بنائی تے کھڑو۔ بالکل۔ اٹھاں نیٹاں نہیں، ایک ٹیم بنائی تے کھڑو، پھر مزہ اچھا ہے، باقی لوکاں کی پتہ لگا واقعی کوئی اتفاق ہے انہاں لوکاں کی۔ بالکل۔ اساں تاں جلے دو نیٹ سن، اساں اے کرنے ہونے ساں کہ اساں دو نیٹاں نے مڑے چوز کری تے کھڑنے ساں، جے چنگے پلیئر ہونے ساں، چوز کری کنے ساں، او کھیلنے تے۔ میں اسے واسطے اے جیڑی ہے گیم آپوں ختم کر چھوڑی ہے، اس سیاست نی وجہ توں، نہیں تاں میں بڈھا تاں کون سا، میں کھیلنا ساں، ٹھیک ٹھاک کھیلنا۔ اچھا۔ انہاں لوڑیاں نال میں اج بھی چنگا کھیلی کنا۔ اچھا۔ ہاں۔ بالکل، ہاں بالکل، ماشاءاللہ کافی اچھی گیم ہے۔ تے انہاں نال گل بات کری تے بہت اچھا محسوس ہویا۔ امید کرنا اج جیڑی ساڑی ٹورنامنٹ نی ویڈیو سی، اساں بہت پسند آئی ہوسی۔ تے ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال۔ اپنا بہت سارا خیال رکھے تے میری دعا وچ یاد رکھے۔ جیڑے ویور ساڑے چینل پر نویں آئے ہو، ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو اور نال بیل آئیکن کی لازمی پریس کرے تاکہ اچھنے آلی ہر نئی ویڈیو نا نوٹیفکیشن سے بآسانی ملی جائے۔ اللہ نگہبان۔